قسم جڏهن ما اسٽيٽ تي چڙهي ڪري هيوا عوامي سمندر ڏٺم ته مونکي شهيد اسلام جا اهي لفظ دل ۽ زبان تي تري آيا جڏهن شهيد اسلام پنهنجي حياتي ۾ فرمايو هو ته ظالمو توهان چاهيو ٿا تا اسان خالد محمود کي رستي تان هٽائينداسين دين جو آواز بن ٿي ويندو اسلام جو آواز بن ٿي ويندو ختم نبوت جو آواز بن ٿي ويندو شهيد اسلام فرمايو جيڪڏهن توهان هڪڙي خالد محمود کي رستي تان هٽايو ته سنڌ جي ڪنڊ ڪنڊ شما لکي ڪروڙ خالد محمود پيدا ٿيندا انشاءالله تمام جا هر هڪ شهيد اسلام جي مشن کي کھڻي ڪري ميدان ۾ نڪرندو انشاءالله جڏهن ان شهيد جي مشن کي هن شهيد جي دلير پٽ پیغمبر جي ختم نبوت واري ان مسئلي کي کھڻي ڪري سنڌ جي برندڙ عيشو کي کھڻي ڪري ميدان ۾ نڪتو مولانا عطا الله شاه بخاري وانگر سنڌ جي ڪنڊ ڪڙش ۾ آواز پيو لڳائي ته سنڌيو پیغمبر جي ختم نبوت جي لاءِ ميدان ۾ نڪرو آقا جي عزت ۽ نواز جي لاءِ ميدان ۾ نڪرو پوءِ توهان بي هٿن کي بلند ڪري اعلان ڪيو ته انشاءالله جيس تائين جان ۾ جان آهي قائد جي حڪم تي پیغمبر جي ختم نبوت تي جان قربان ڪنداسين انشاءالله سڀي هٿن کي بلند ڪيو مان توهان کان هڪڙو وچن وٺڻ ٿو چاهيان چو ته اسان پنهنجي رب سان واعدو ٿا ڪيون آقا سان واعدو ٿا ڪيون پنهنجي قائد جي هٿن تي بيعت ٿا ڪيون جيستائين جان ۾ جان آهي جيڪڏهن اسان جي قائد جاتي بي پیغمبر جي ختم نبوت جي لاءِ اسلام جي سربلندي جي لاءِ قرآن جي عزت ۽ حرمت جي لاءِ ميدان ۾ سڏيو متن سان کفن وڌي ميدان ۾ نڪرنداسين انشاءالله ڏاڏيا چو انشاءالله بلند آواز جو انشاءالله نبي کي عزت و حرمت پي مرنا عين ايمان آهي سر مقتل بھی ان کا ذکر کرنا عين ايمان آهي ڈراتا ہے مجھے دار و رسم سے کیا آرے نادا نبي کے عشق میں سولی پہ چڑھنا عين ايمان آهي السلام علیکم